داں کہ تنگ انت زامران۔ ہبدہمی بار، اسلم تگرانی۔ سورینگر ءِ کور ءِ ڈک جنگ ءَ ہور ءَ پدا ایر دات، سئے الکاپیں درد رتک، دراہیں ڈن ءُ ڈگار آپ ءُ شلاب، لچ ءُ شرد ات۔ مارا مین ءُ سمبلان ءِ کورانی گم سر ءَ سوار ات۔ ہمدا منا وتی ہدامرزی ئیں کماش ءِ ہما گپ گیر اتک۔ منی چک، تگران ءُ زامران ءِ کوہ، کور ءُ مستیں لیڑہ ءُ جاہل ءُ نزانتکار ءِ مانا یک۔ یک دمانے تاہیر گرگ ءُ سر ءِ چیر دارگ مردیت ءُ اشتاپکاری بدیں روچانی دعوت دئیگ انت۔ زامران ءِ گوات پہ دابے کشگ ءَ ات۔ جورئیں برانی آپ لوڑ مست ءُ پیداک ات۔ ما اشتاپی ءَ در اتکیں۔ برزگ ءِ سرکپگ ءَ گوں مادنیں کشک پہ روبرکت ءَ یک گورکشکے دیم پہ باگیں کلدر ءَ۔ کلدر بن پسند شاہ دوست ءِ ہلک انت۔ چیئرمین عبدالرحمن زامران ءِ یو سی ءِ اولی چیئرمین گچین کنگ بیت۔ وتی عہد ءُ باریگ ءَ دیمروی ءِ بازیں کار کنت ءُ ماں زامران ءِ سیاست ءَ مزنیں کردے پیلو کنت۔ انچوش گوشنت، پسند شاہ دوست رئیس گمتیل ءِ زامات بیت۔ گمتیل بنا کیچ ءِ مرمری مردمے بیت، اودا آہاں مال ءُ میراث بیت۔ انگریز ایجنٹ ڈگنم گوں ملکی سروکاں ہور مالیت لوٹیت، درست مالیات ءُ گٹا دئینت، بلے پسند ہچ وڑا نہ دنت۔ انگریز ایجنٹ وتی وسیں جہدا کنت، بلے گمتیل چو کوہ ءَ محکم وتی گپ ءِ سرا اوشتیت۔ انگریز گڈسرا پندلے سازیت۔ سپاہیگ ءُ سرائیگ ءَ مچ کنت، پسند ءِ گرکی ءُ لانک ءِ کارچ ءَ پہ منتر پچ گرنت۔ زندانی کننت۔ ہدا ءِ قدرتاں یک روچے آیاں کارے کپیت ءُ ہمے راہ ءُ کشک ءَ پسند بلد بیت۔ پمیشکا سپاہیگے ءُ دگہ بندیگے گوں تیزگامیں اسپے ءَ آیاں زامران ءَ دیم دئینت۔ کیچ ءِ برزیں ڈنانی سرا کیچ ءِ کوش ءَ سپاہیگ ءُ بندیگ واب کپنت۔ پسند وتی دست ءِ بستگیں سانکل ءَ سندیت ءُ سپاہیگ ءِ توپک ءَ زوریت، دوئیں ہمراہاں ناولیت، بلے کن ات، شما نوں بندیگ ات۔ توپک ءَ آیاں سک دنت، دیم پہ گرک ءَ برزاد بیت۔ ماتکوہ ءَ سنگر کنت۔ جدگال ءِ کنڈگ ءِ بنا سپاہیگ ءَ گوں اسپ ءَ دیم پہ جرنل ءَ روان کنت۔ وت کور ءَ برزادی دیم پہ ہان کلگ ءِ کلات ءَ شے زرین ءِ باہوٹ بیت۔ سپاہیگ رند پدا کاینت، بلے شے ہچ وڑا وتی میار ءَ نہ دنت۔ ادا پسند وتی گیگ ءَ نہ گندیت۔ ایران ءَ روت ءُ شاہ ءِ باہوٹ بیت، بلے وائے بدیں تالے، ہمدا وت براتانی دست ءَ کشگ بیت۔ کلدر ءَ ہداگندیں ہوشاپ باز مان انت۔ کوہ سار، جمپ، پشتی نیمگ ءَ ماتکوہ اتنت کہ زامران ءِ مستریں پجار جوڑ بیتگ اتنت۔ بلوچی کلاسیکل شاعر دوست محمد صاحبداد صدیق ایڈوکیٹ ءِ پیرک کہ آئی ءِ لچہ پہ ولندریں توپک ءَ ستا کرزنت، کلدر ءِ ناکو بجار ءِ اشترانی چارینگ ءِ جاہ ات۔ کلدر ءَ کوہ رسول بخش کہ بن ءَ کچگی مردمے ات، گوں وتی رمگ ءَ سرداپ ءِ چیر ءَ کور ءِ ہواراں دوار جاتے کہ شوانگی درک ءُ دوراں پدے آپ ءِ تہا بکپتیں۔ شزانت کجے مردمے، کئی چک ءُ اوبادگان انت۔ کلدر مولانا عبدالماجد ءِ ہنکین ات کہ تہا بلوچ زانوگر ءُ رژنا پگریں ورنائے کہ مروچاں شاہ فیصل ءِ ہمراہی ءَ ماں بیٹا راشون ءِ نام ءَ دربرجاہے پچ کتگ کہ بلوچ ءِ اوبادگاں ایوکا ہمے یکیں کشک پش کپتگ ات۔ ماجد جان بلوچی ءِ جوانیں نبشتہ کارے، وتی گوست ءَ چہ شمشکار نہ انت، بلے نزاناں مروچاں آئی ءِ قلم ءَ چونیں نادراہی یے گپتگ۔ کلدر ءِ کوہانی تہا شوم کوہ باز مشہور انت۔ ایشی ءَ شوم کوہ پمیشکا گوشنت کہ آدگہ کوہانی سر چہ رودرتک ءَ بندات بنت ءُ روبرکت ءَ رونت، اے کوہ ءِ سر چہ رودرتک ءَ بندات بیت ءُ روبرکت ءَ روت۔ بلے اے کوہ سر چہ گوریچان ءَ بندات بیت، نمبیان ءَ ہلاس بیت، پمیشکا ایشی ءَ شوم کوہ گوشنت۔ ہمے نزیک ءَ گورم ءُ تلار ءَ مزنیں ہونڈے کہ مدام مومنائی ءَ ہمدا بستگ ءُ شکاریانی دست پد پشت کپتگ اتنت۔ زنگلو ءِ بندگ ءَ ہردے وتی پر ءَ وارت، ایشی ءِ ندارگ چارگ کرزیت۔ برزی نیمگ ءَ مچکدگ انت، دیم پہ روبرکت ءَ ہوشاپ، آببند ءُ بندگاہ انت۔ رمگ انت۔ نمبیانی نیمگ ءَ کور تچیت، ڈن ءُ کہچر ءِ زید لائک ءِ چارگ، کوہانی سرٹلاں صیادانی دست چین بستگ اتنت کہ وتی عہد ءِ گیراں پیرینگ ءَ اتنت۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔